سلام إذا خبركم في تواتن بيسب نيز channel كم يتخونوا لمونا كم تلمود باستفادة لزعباتات مسيكم الله كرمي جنس channel نخعبي إذا فيديو معنا بخلتنا خبر صح لايك شير كومنت بعبي دما سبسكرايب بمقباره جمروا بقسيو أب تجراي أب زوا معرب مالتون أب كبابي سلمتي مايس أبري ديمان أب زجبر زلو كينات مبقسيو زجبرة أب مايس أبري لو معنتي علت عسران كلتان زي راح مش خلتش عسر شمونتي آمة مرات أرنت يبقى زبل مريحك على زلو جرحه بمحاز أب كتما مايس أبري سلام سيلفي كم زكايد زلو تفليتو إثيوبيا كاب روسيا سرحتي روسيا زخونت نايوج ياكا ميت سراسي استبحالت أوروبلان حاجز مركبة بعلا علاوي جيرا نبعت أديتات حباسي زسانلو جزية حجون عند عصله كم زخون أيو الناتنجرة زركب زلو موداتون أرجعي بيتو ملسي كم زحبت تفريت له بزعبة أرجعي بيتو هيبو زلو ملسن كالوتن تحسطات نباهم خان بللكمينا اسكاب موداتا حابيركم ناقد صنحو عيد من أيو أب كتما مايس أبري لو معنتي عدت عسران كلتان تري خلتشحي عسر شمونتي أما تمرات تقرنت يبقى زبل جرحو بمحاز أب كتما مايس أبري سلاماو سلفي يكايد موعلو تأفليت له اتي سلاماو سلفي أوشتو بزحات جرحتات زحازن تخون ناقرقن تقرنت يبقى بزبل زجمر انتخون بتعمي بركة زبل محبرسب زتساتفولو وسلاماوي سلف كوينيو وعيل زلو نايزي سلاماو سلفزي مبقسي دما أب زوبا معراب مالتون قدمي 4 معالتات أبيلو بعلة 10 شعات زجمرة تخزي حجون أب كتما مايس أبري مالتون لعلاي مايس أبري ديما جمير كان عوي تخزي كمزولون اسكاب حجي كمزي عرفان زناغرو اتوم سلفنياتات كابزي بمبقاس آنحنا تقرنوت عين دلن تقرنوت يبقع هزبي بسلام آتيو بسلام كوز إنان دلي كمزوليو تفليت زلو ما قد سألتا نايتي سلاماوي سلفي زخون جرحوتات لما حواحت من بار انت زيري ليه هزبي ينبر سقاي هزبي يأكلن فتحي ينقسن زبلو زركبوهم انتخونو أزيز سلفي سأرى حواحت كم زخونن عبكالوت كتماتات تقراون تتناقيرو كقصل يقبا كولو كم استناقرون باستفالالي من قدتات لما عبكالوت كتماتات تقراي أزي سلاماوي سلفي زي نمكياد عب زقجت كم زلو اتوم سلفنياتات تزاريبو ملو يخون دا أنبر أزي سلاماوي سلفي زي عب كتما مايس أبري زجمرلو خونه تباهيلو بتوم أبو زلو سنفنياتات أمحارو كيخونو تباهيلو زتسق لنتخان نقرقن بزحي أبتي سلاماوي سلفي زنوبرو كلهم تقارو مخانميو تفليت زلو يخون دا أنبر أتي سلاماوي سلفي بانديرا إتيب أنبر بانديرا تقراي كم زينبرون تفليت إيو مايس أبري أبزي حج ساعات تدي أفن كالوت حايلتات أمحران زركبوا كتمان تخان أبوشت أدما عبي جيجت كمزولون سب بسنة سرعة آتيو كوز ألا زي خال كتمان إلوين كتمشي أبزي تخللو وان كوين أنا سلاماوي سلفي نوت زلنا نقرقن أنحنا ندلي تورنت يبقى سلام إنا حريانا زبلون تخونو زي سلاماوي سلفي ملع عالتي تباهيلوم زي تفلتو أكالات نما كونا إلوم نزي سلاماوي سلفزي زوازقوم أتي جميرنايو زلنا قوسواس مريتنا مملاس نمرباش اسكاب زخون درس تباهيلو زي تفلالي أكالات عب تحتك أيدي أتيوم كم زلو أيو تفليت زلو
ኣብዚ ሕጂ ሰዓት ኣጋጢሙ ዘሎ ወጥሪ መከላከያን TDFን ኢትዮጵያ ስራሕቲ ሩስያ ዝኾነት ናይ ውግእ ያካ 130 ዝተባሃለት ኣውሮፕላን ሓገዝ ከም ዝተገበረላ ባዕላ ተናጊራላ። እዛ ነፋሪት እዚኣ ብጣዕሚ ፍሊ ዝበለትን ስራሕቲ ሩስያ ዝኾነትን ኣብዚ ናይ ኸዚ ውግእ ድማ ክትሳተፍ ከም ዝኾነት እዩ እናተዘገበ ዝርከብ ዘሎ። ይኹን ደኣ እምበር አብይ ኣሕመድ ማለት እውን መርሓይ ሃገረ ኢትዮጵያ ዶክተር አብይ ኣሕመድ ኣብ ሕጂ ዝግበር ዘሎ ውግእ ኾነ ኢሉ ብድሮናት የድብድቦም ምህላው ንሓይልታት ትግራይ TDF ዝፍለጥ ኮይኑ ተወሳኺ ኣጽዋር መወሳኺ ግን ኣብ እግረኛ ሰራዊቱ ዘለዎ እምነት ብጣዕሚ ትሑት ካብ ምዃኑ ዘርኢ እዩ ተባሂሉ። ይኹን ደኣ እምበር እዛ ስራሕቲ ሩስያ ካብዘን ካልኦት ድሮናት ኣብ ዝተፈላለየ ክፋላት ትግራይን ደንበራት ኤርትራን ዝወደቓ ድሮን ፍሊ ዝበለት ዶ ትኸውን ወይስ ንምውቃዓ መሸገሪት ድያ? ኣብ ራዳር ኣትያ ከንቋጻጸራ እንኽእለሉ መንገዲ ይህሉ ዶ ክብል ኣብ ሓይልታት ሰራዊት TDF ዘለው ኣመራርሓ ስጋቶም ከም ዝገለጸ እዩ እናተነገረ ዝርከብ ዘሎ። ንብዓት ኣዴታት ትግራይ ሓባሲ ዝተሰኣነሉ ግዜ ሕጂ እውን እንዳቐጸለ ይርከብ። ብዘይ ምንም ውግእ ምንም ከይተፈጠረ ብሽም ውግእ ክጅመር እዩ ተባሂሉ ኣብ ከባቢታት ዓለምትን ማይ ጸብርን ዝስማዕ ዘሎ ሓደ ዘይስሩዕ ወረታት ተበጊሰን እዚ ዝሰማዓ ኣዴታትና ከምዚ ኢለን ክነብዓ ይውዕላ ይሓድራ ምህላውን እውን ተፈሊጥሎ። ስሙዕ እንደባ ንሓቂ ድዩ ኩናት ገለሉለው ላቐለድዩ أراويزا خمسة أين دليبسو كنات لبال ساين دليبسو بسور سمو سايتالو لنا سورا أين دلي وكا وا سمو نغيروا كنات زولا رست سمو غيروا ويزاهم تاينو السخ ورسنا وكتالا شكوي موسيو أراويزا ويزاهم ኣረጋይ ቢተው ዋና ቃል አቀባይ አክቲቪስት ናይ ሕወሓት ኮይን ዘሎ መልሲ ከም ዝሃበ ተፈሊጥ እዩ። እቲ መልሲ ድማ ኣብ ናይ ፌስቡክ ማሕበራዊ ገጹ ከም ዝሃበ እዩ ተፈሊጥ ዘሎ። እቲ ኣብ ማሕበራዊ ፌስቡክ ገጹ ዝሃቦ ምላሽ ድማ ከምዚ ይብል ካብ ጀርመን ዝመጻኽሓው ብጣዕሚ ጀግና ኢኻ ኣብ ትግራይ ብሚድያ ኢንቨስት ክትገብር ሓሲብካስ መናጀር ክትቆጽር 100 ሚልዮን ብር ሚድያ ክትከፍት ሓሲብካ ብዙሕ ሓበሬታ ከም ዝረኸብካ ኣምሲልካ ብኤአይ ጌርካ ብምስራሕ ብዙሕ ደኺምካ እንተኾነ ቅንጣት እትኽእል ቁም ነገር ዘይብሉ ካብቲ ምኩር እታ ኩሉ ግዜ እትንፋሕላ ሜላ ቡዝነሽ ዘይትጥቀም ብዝኾነ ይመችኻ ዝዓርከይ ዝብል ኣብ ድረገጽ ማሕበራዊ ፌስቡክ ከም ዝለጠፈ ተፈሊጥሎ። ክብራት ተኸታተልቲ ኣረጋይ ነዚ መሊስሉ ዘለግን ሒደት መዓልትታት ሓደ ግለሰብ ሓደ ሓውና ናብ ኣረጋይ ቢተው ብምድዋል ከምዚ ዝስዕብ ገይሩ ሪከርድ ሰሪሕሉ ምንዋሩ ዝፍለጥ እዩ። እዚ ድማ ኣረጋይ ቢተው ኤአይ ጌርካ ኢኻ ሰሪሕካዮ ብዙሕ ደኺምካሉ ግን ቅንጣት ፍረ ኣየትረፍካሉን ዝበሎ ቃለ ምልልስ ስልኪ ናባኹም ይኸብለልኩም። ሰላም ኣረጋይ። ሰላም ዛሬ መስሎ ከመይ ደህና ዶ? ኣለና ተሸመይ ባል ደህና ዶ? ሰላም ዛሬ መስገን እሺ ተሰመ ካብ ኣብዚ ክልተ መዓልቲ ኣቴ ካብ ጀርመን ነይራ ወዋ ሕጂ ኣብ ትግራይ وأما مقالة كابي زخنا كقاكم دلني نير ناي ميديا مالتي ولا زخنا ميديا تترفت أفكاري أوه تحاول تديمان بديني حالتي كل وانا تحاول تسمع نعم نتحازي بزعان نفسنا وين زخنا بزع طبق نجار بدي أي تغيرن زعان إرتاق خسولي تبين أنت الكون تحاول تسمع حرق دي فريقة كابتن مشكل خواتنا من حال على كان دو أنا كابوس حماقي. كاب شيء حماق حماقون حتى بغضون رخيصة منطقة ترعيشيا. بسوي ميزان أو زجاج بجلس أيوة كاب. هاي لا يتنا ستالين قلنا على حكي زي اللي نجرم تسرح زلوا هم تنري لا. هو ستالين نحش كون أو ما نحش مثل ستالين يزحش. ولا أنا فورست أو بننا يعلبه. ستالين يشي شغل كوفيز. هاي لا دويت. السيازولك على خو حجي بك أنا كاوم مسي فليلنا خن متسلنا يزول له أنا ترى أبو شكرا أبو نجيزيو سفر نامرس كاون من كاس أسوخنا كا أكاونت نيكاندي تعينه تحت كان دي أكاونت نقدر بانكي
ንግድ ባንክ ዳ ጸላይና ያዩንዶ ቱሉ ኖርኩም ከመልካ ንግድ ባንክ ዳ አይ ሶይለው ተኸበተና ቀረንበር ወጸላይና ይስማ ወራህል ተድሪ እንደገና ንግድ ባንክ ጸላይና ይኹም ቱሉ ስኹም ወጋገን ወን አሎ ወጋገን ወን አለኝ ወጋገን ናይ መንዩ ናይ ትግራይ ዲና ኢትዮጵያ ናይ ትግራይ ባ ሕጂ ንግድ ባንክ ዳ ንምንታይ ሞ አፍቱኔ ጾምደን አውልኩም አውዙኔ ንግድ ባንክ ክትጥቀሙ ተለኹም እሲ ወይ ምግዳፍ አይ ወርሆየ ብዙሃን ታይከን ተቀመን ሆይና ወይ አብ ናይ ኤርትራ ኸታይ ዝብል ባንክ ነው አው ትማለሱ ዲኹም አይ ባህሪ ሽግር ያውልን ዋላ በስ ንግድ ባንክ ተሰረተ ይሁን ምን ተቀምከ ይሁን ከያዓጺ ኻይለያ አይ ተገኘ ይሁን ታይ በቃ ቸገረልን ዛመናት ባህል ዛጓል ዘላውኔ ያህን ስማ ጋዜጠኛ መድሂን ዲያ ተባሃል አዲን ደረህ ላዘ ሳውን ለካ አይኮነትን በጣም በቃ ሳ ኸመትሪያ ትናታ አይ حماقي ናታ حماقي ይዶ ወጣሚ በቃ እስኪ ታይማ ሐይሽ ሕጂ ታይ ሽሙ ታይ ኩንብሎ ኢሞዶ ኩንብሎ ታይ ኩንብሎት ርእሱት ናይ ሚዲያ በሉ ዝዓድ ዚያስ አድኪምኩም ያኹም ዝዓድ ዚያ በሰንኮኹም ተጠፍላ ለዋ እና አሪዋ ያኹም አስተኻኽልዋ ተጠፈኩም ያላ ወጣት ይስደድ ይዘሎ እሱም በትዝጉ ነገር ለዋ እና አሪ በጣም አሪው አረጋ ሕጂ ስብሳና ቋረጽካ ገለና ቋረጽካ ኩሉ ነገር حساب يلي بحساب كتماغو تيتخلي لهاتا يشجرو دجات يبحالما أتحنا حساس تاني دويلة قسنطار هوايا النهار انقرا عايز حسن مصادر حرها بنتي دكاتا سنقا صوتية دروتية خاصة سنقا سلك حساسة هيكل تبرغا عنه يا رجايا ما سنة دحو حتى الأختي أقام يولومن بغودهم يمتتحزم زمسات زيمبري كوت إيدوليم كلهم سي كوت إيدوليم كافت بارت كم زي يتأكم نهزو تقرأي كم زي يتأكم يفولتهم جنكا زخونا جبن سلز صرحو زخونا ريكرد سلز تتحزلهم بغودهم سلز تتحزو جناي أبقى أدملكو عم بارنات مريتهم نيو حجسي ميديا سلز والكوسي سلا بلتقنا صبغ نجر كتواقع يتغلن يلو بلتقنا صبغ نجر كم زلو يأمن يزلو كالاي نجر كعمي تصمدا ناولو نحنا إثيوبيا يكوننا ناولو جن نقد بانك يتكملو نقد بانك نايمني تيلكاي خامي كمل السيكالن زسوزي أقامي ولو من زمسات جنب بعلم علموني ريوم مسايله ددبيت مسكولم مسن مدهين انترفيو غيري زسوزي مسومنا عليو نهزب تግራይ ናሸወደ ዝብል ግንካ ገንዘብ مسمعه ኢንካም مسمعه بخود ስለዘተት ሓዘግነ ዋይ ክርባሕ ተኮይነማ እሰም ክጠፍሎም ኢሉ ከዒድዎም ንዕርኽቱ ማለት እዩ ክትፈልጡ ሲ ሓደ መንግስትታት ናይ ዓለማት ማለት እዩ ኩሉ ግዜ ሲ ባዕርኽቶም እዮም ዝካሓዱ ተረዲኩም ዲ ባዕርኽቶም እዮም ዝካሓዱ ሁሉም መንግስትታት ዝሞቱ ሰዓት ማለት እዩ መብዛሕትዮም ባዕርኽቶም እዮም ሞይቶም እዚኦም ሲ ንዓዲ ክጠቕሙ ይኽእሉን ህዝቢ ትግራይ ከይትሽወድ ጦርነት እኔ ሕጂ እስኻ ናብ ጉርጋድ ኣቲኻ እሶም ግነይ ኣብ ከተማ ኮፊሎም ናብ በዓል ሃፍቲ ኣካውንት ናሰደዱ ገንዘብ ስደደልና ናውልዮም ዝውዕል ዘለኹ ንና ኣረጋይ ምንም ሓሳብ ዝበሃል የውሎምን ብኸውዶም እዮም ተታሒዞም ኣቋም የውሎምን ኣቱምሳት ኣቋም ዝበሃል የውሎምን امباركس كوبراتن فتواتن تخاتلتنا نلومي زحزنالكم زعباتات زم كتسمعهم صنعهم يمثل نيرهم اسكاب موداتا حابيركمنا سل صنعهم اندا مسغنكو قدمي موصخم جن از قناه نخعبي از فيديو دما انا خالتنا خبصح لايك شير كومنت بعبي دما سبسكرايب كي غوركم كي توصو